مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گپ ءُ تران کنگا ایں۔ سرحدی تجارت ءِ بندش ءُ دومی نیمگا ما گندیں کہ یک الائنسے جوڑ کنگ بوتا، تو آ الائنس کہ ہستیں آل مکران رخشان بارڈر ٹریڈ الائنس ءِ ناما، تو رخشان ءَ بگر تا مکران ءَ یک باز مزنیں پٹی، تو آودا مردمانی کار روزگار ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں، تو بدقسمتی ءَ ما گندیں کہ ایشی ءِ سرا انچیں بندش ءُ قدغن جنگ بوتا، تو لکھاں نوجوان بے روزگار۔ گوستگیں روچا ما گندیں کہ بارڈر ٹریڈ الائنس ءِ نیمگا بلوچستان اسمبلی ءِ دیما دھرنا دیگ بوتگا۔ تو ہمے دوران ءَ بلوچستان اسمبلی ءِ دیما دھرنا جاری ءَ، تو بلوچستان اسمبلی ءِ ممبرز کہ ہستاں، خاص طور پر بارڈر اضلاع منتخب بوتگیں ایم پی ایز، تو آہاں ہم ایشو ءِ سرا اسمبلی تہا احتجاج کتگا، آہاں پلے کارڈ گونا ایشو ءِ سرا گپ کتگا۔ چرشی ءَ پد حکومتی مذاکراتی ٹیم ءَ گوں بارڈر ٹریڈ الائنس ءِ مرکزی رہنما مذاکرات کتگا، یقین دہانی دیائینتگا۔ تو ما چاریں کہ آنی یقین دہانی چہ وڑا کارگر ثابت باں ءُ مہلوک ءَ را بارڈر ٹریڈ ءِ حوالہ یا کاروبار ءِ حوالہ آنا، آنی بندش ہلاس کنگ باں۔ تو گپ ءُ تران برجاہ ایں۔ اے وھد ءَ مئے گونا میر جیئند ریکی صاحب ہمراہداری کنگا ایں۔ آ بلوچستان آل مکران رخشان بارڈر ٹریڈ الائنس ءِ سینئر رہنما ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ریکی صاحب۔ وعلیکم السلام جی واجہ، جوڑ ئے، سلامت ئے؟ اللہ احسان ریکی صاحب، تئی باز منت وار سر، تو وت کشت مراگش ءَ ہوار ئے۔ تو انچو کہ شما بازیں حوالہاں یک جہدے کنگا ئے، کوششے کنگا ئے، تو یک الائنسے ہم شما جوڑ کتا، مکران رخشان یا بارڈر نشتگیں مردم کہ استاں، آ متحد آں، شما احتجاج کتا اسمبلی دیما، ایشی ءَ پیسر ماشکیلا یا اے دگہ دمگاں شما احتجاج یا دھرنا یا ریلی بوتگاں۔ تو بنیادی طور ءَ شمئے بنیادی لوٹ کہ استاں چیاں ءُ اے الائنس ءِ جوڑ کنگ ءِ چے مول ءُ مراد ایں؟ شمئے چو سر واجہ ما شمئے شکریہ ادا کنیں کہ شما مارا موقع دات۔ مسئلہ اے چن کہ اے مئے لاپ ءِ مسئلہ ایں۔ یہ 30 لکھ بلوچستان ءِ عوام ءِ یک اہم ایشو روزگار۔ روزگار ہما چیز انت کہ بچار تا لاپ ءِ واسطہ انچیں اقدام انسان زورگ ءَ تائیں کہ وقتے آ وت خودکشی ءَ کنت، وت خودکشی ءَ کاں، وتی زاگان ءَ خودکشی ءَ کاں، پمے لاپ ءِ خاطرا۔ اے ٹیم ءِ تہ بلوچستان ءِ 30 لکھ آبادی ءِ ذریعہ معاش ہمے بارڈر انت، گوں ہمے بارڈر ءَ وابستہ انت۔ اے ٹیم ءِ تہ تو حکومت ءَ یک نوکیں پالیسی یے جوڑ کرتہ، اشی تہا کہ آئے وخت ہر ماہ ءِ سرا یک، آئی یک نوٹیفکیشن ءَ کہ بارڈر ءَ ہفتہ چھٹی، جمعہ چھٹی، اتوار چھٹی اور ضلع بندی کہ اے مئے تیلا دیمی شہ ضلع واشک، ضلع خاران اجازت نہ، شہ ضلع خاران، ضلع نوشکی اجازت نہ۔ چوشی خاطرا اے مئے یک اہم ایشو یے، مئے مسئلہ یے اور مئے نوجوانانی اے 30 لکھ ءِ یک بلائیں نیگیٹو میسج حکومت ءِ خاطرا رو، اگاں اینکا 30 لکھ نوجوان بے روزگار بیت انت۔ تو شی تا ما شمے وجہ یک ہمے رخشان مکران بارڈر ٹریڈ الائنس ءِ نام ءِ سرا تو ما تمام وتی رخشان ڈویژن ءِ اور مکران ڈویژن ءِ، پچے کہ مکران ڈویژن بہ بی چاہے رخشان ڈویژن بہ بی، ہر دوئینانی درد و دکھ و تکلیفی یکے گوں ہمے بارڈر ءَ وابستہ انت امئے۔ تو شے وجہ ما یک الائنس جوڑ کنائیں، تو شی تا ما ہمیشیں احتجاج، ما علاقان تا احتجاج بھی کرتا اور وتی روڈان ءَ شاہراہان ءَ یک دو گھنٹے خاطر بند کرتا۔ نوں ما پریریں روچا چے وا کوئٹہ تا یک بلائیں ریلی کشتا اور ما شتگاں بلوچستان اسمبلی ءِ دیما ہمے وتی فریاد ءَ را برتا مقتدریں قوتانی دیما کہ خدا را ما بلوچستان ءِ ذریعہ معاش دگہ نے، مارا فیکٹری چوشیں نیست انت، مارا کارخانہ ادا نیست انت، مارا 70، 72 سال انت کہ مئے ملک آزاد بوتا، تنی وقتی مئے علاقانی تہا روڈ نیست انت، صحت ءِ نظام درم برم انت، اور تا یک نیمگا بارڈر ءَ بند کنے، مارا نعم البدل دئے چے؟ تہ اے نوجوان 30 لکھ نوجوان ءَ را کہ بے روزگار کنے، تہ شانا نعم البدل چے دئیگا وئے؟ آیا شانا نوکری دئیگا تاوئے یا شانا دگہ چوشیں انچیں متبادلیں کارے دئیگا تاوئے کہ ششی تہ بلوچستان شمارا معلوم ہے کہ اے ٹائم ءِ تہ بلوچستان ءِ حالات ہمے وڑ ءِ تہا انت کہ حالات جوانیں نہ انت۔ تو ششی یک نیگیٹو میسج اے بے روزگاریں نوجواناں رو، یک نیمگا حالات صحیح نہ انت، دومی نیمگا اور تہ اے مخلوق ءَ را بے روزگار کنے۔ تو مئے بلوچستان ءِ ٹوترین مسئلہ ایش انت کہ مئے اے انکا اے تو گوشگ ءَ تاں سمگلنگ، اے کار سمگلنگ ءِ۔ آیا سمگلنگ ءِ بلوچستان ءِ 30 لکھ ءَ 10 لکھ مردم منشیات ءِ تہ لت پت انت، منشیات ءِ تہ شتہ، سمگلنگ ہما انت کہ منشیات ءَ زندگی تباہ کرتہ، 10,000 نوجوان ءَ را، 10 لکھ نوجوان ءَ را منشیات ءَ تباہ کرتہ، 10 لکھ نوجوان چور اور ڈاکو، رازن جوڑ بیتیں۔ اور بقایا 10 لکھ دگہ بقایا نوجوان نیگیٹو انت، یک دومی راہ اختیار کناں۔ ششی ایش انت کہ پوریں بلوچستان بدامنی ءِ شکار بی۔ ما شہ حکومت وقت ءَ اور شہ مقتدریں قوتاں ہمے گزارش کنن کہ خدا را بلوچستان وت تباہ انت اور بلوچستان ءَ گیشتر تباہی ءِ گنجائش نیست انت اور اے ہمے یک روزگار ءِ تا ہمیشہ را ہمے وتی اتوار اور ہفتہ ءِ چھٹی آناں مہربانی کن، اشانی ہمے نوٹیفکیشن ءَ ختم کن، منسوخ کن اور مخلوق ءَ را بل وتی دو وقت ءِ نان ءِ خاطر کہ دو لقمہ نان شپ ءَ، روچ و شپ ءَ گن۔ بس زیادہ شیشی 2000 لیٹر ءَ اگہ کہتے ہیں، اگہ 1000 لیٹر ءَ کہ شیشی کس سے کروڑ پتی نہ بئیگا ہیں۔ یہ ہمیں قسم کی ہمائی گزر بسر بی، ہما وتی زاگانی دیما وشنام بی، شاما کیلوئی بھنڈی یا کیلوئی ٹماٹر را گون بی کہتے ہیں۔ یہ ہم ازل مقصد ہم چارٹر آف ڈیمانڈ ہمیش انت کہ اے وتی مسئلہ لیکن ریگی صاحب، انچو گوستگیں روچا شما اسمبلی ءِ ڈنا دھرنا داتگا، تو چرشی ءَ پد ما گندیں کہ اپوزیشن باز ہما ممبر کہ آہاں اسمبلی ءِ تہا ای بارڈر ءِ بندش ءِ مذمت کتگا، احتجاج کتگا، تو یک حکومتی مذاکراتی وفدے اتکگا، آئی چیزے یقین دہانی دیائینتگا و تحریری طورا شما کہ ہستیں آ نبشتہ کتگا۔ تو چرشی ءَ پد اے دھرنا شما ختم کتگا، وتی کیمپ ہلاس کتگا۔ تو چے پیشرفت بوتا؟ شمارا چے یقین دہانی کنائینگ بوتگا حکومت ءِ نیمگا کہ اے مسئلہ چے وڑا حل کن؟ حکومت ءِ نمائندہ چار وزراء آتا، مئے ادا اپوزیشن ءِ شمچ سر ما اپوزیشن ءِ صوبائی امیدوارانی آوانی شکریہ ادا کنن کہ آوان مئے ادا آیاتاں۔ اگر 10، 11 صوبائی امیدوار ہرچکا اتتاں اپوزیشن ءِ مئے ادا آیاتاں۔ پدا حکومتی نمائندہ آیات مئے ادا، آئی ءَ مارا ہمے گپا را جت کہ اے ما کوشش کناں کہ اے مئے دستا نہ انت۔ ما کوشش کناں کہ شمارا گوں اسپیکر صاحب ءَ ملاقات داریناں، تو مئے دھرنا مؤخر شمے خاطر کو کہ اما گوں اسپیکر ءَ ملاقات بو۔ اسپیکر صاحب ءَ مارا ہمے جواب دات کہ وزیر اعلیٰ صاحب ءَ کہ شما یک گرائی یک گند و نندے بکنت، شاہی پد گڑا شما وتی احتجاج کنیت یا شما ہر چیز کنے، بہرحال اے ٹیم ءِ تہا کہ ما یاتگاں، شما ہمے وتی احتجاج ءَ ہمے دھرنا ختم کنے، وزیر اعلیٰ صاحب ادا نہ انت اور شتہ اسلام آباد ءَ، آیات شما گرائی یک میٹنگ بکنے۔ اور مروچی اما ہمے انتظار ءَ نشتگاں کہ وزیر اعلیٰ ءِ ملاقات مئے بی گرائی کہ بارے مارا چے، اگاں مارا جوانیں جواب دنت تو ویلکم، اگاں مارا اگاں جوانیں مثبتیں جواب شانے مگا نیا تو ما مجبوراً اے ٹیم ءِ تہا ما پوریں بلوچستان ءِ قلات ڈویژن ءَ بی، اما آئرا بی گوتا انشاءاللہ وتی الاؤنس ءِ تیاران اور ما پورا بلوچستان ءِ قومی شاہراہ کہ ہرچی کس ءَ بینت تو ما آوان ءَ بلاک کناں اور ما شٹر ڈاؤن کناں، پہیا جام بھی کناں، پچی کہ مئے یک لافہ ءِ مسئلہ ءِ، مئے دو وقت ءِ نانے ءِ، اے روزگار ءِ مسئلہ ءِ، تمام اے ٹیم ءِ تہا مئے علاقہ ءِ تہا پٹرول گیر نہ آئے گئے تاں، 1 لیٹر ءِ ترا 500 ہم گیر نہ ایتیں۔ پچی کہ اے پٹرول شدہ بیت انت، شہ کوئٹہ بروت، اود مئے علاقہ سر ببیت انت، آ ترا 600 نہ رسی لیٹر ءِ۔ نوں اے ٹیم ءِ تہا مئے علاقہ ءِ تہا ہما اشیاء خوردنوش ءِ قلت بئیگ ءِ تہا، شمئے پٹرول و نہ بئیگ ءِ وجہ۔ تو میر صاحب، دومی نیمگ ءَ ما گندگ ءَ کہ انچو کہ شما گوشگ ءَ کہ اگاں مئے مطالبات آ منگ نہ بوتاں تو ما بلوچستان ءِ قومی شاہراہاں بند کنیں، تو وزیر اعلیٰ صاحب ءَ گوں شمئے ملاقات نہ بوتہ۔ تو بنیادی طور ءَ شمئے مین مطالبات کہ ہستیں، چے مطالبات ہیں کہ آیا ہمے چھٹیاں، ہفتگے 3 روچ یا 4 روچ آ ہلاس کنگ بباں یا ٹوکن سسٹم ءِ حوالہ ہم شمئے چیزے مطالبات ہستاں؟ نہ، مئے سادہ دو چار الفاظ ءِ سرا انت۔ جی۔ یکے ایش انت کہ ہفتہ ءِ 3 روچ ءِ چھٹی ءَ وتی ہمے نوٹیفکیشن ءَ واپس کن۔ اے یک ڈیمانڈ مئے۔ دومی مئے ایش انت کہ بلوچستان ءِ تہا ہمے تیل ءِ ترسیل ءَ بل شہ ضلع حد بندی ءَ ختم کن۔ ما شہ وتی ضلع کہ مئے ضلع واشک یا دیم ءَ کہ ما اے ڈیزل ءَ را دیمی تہ خاران سر نہ کو، تہ نوشکے سر نہ کو، گڑا ما اے ڈیزل ءَ چون کناں؟ اودا مارا چے گنجائش است انت کہ ما اینکہ ڈیزل ءَ وتی علاقہ۔ ہمے دومی گپ ہمیش انت کہ بلوچستان ءِ تہا اگاں دگہ جاگہ نہ، سندھ ءَ نہ بی، پنجاب ءَ نہ بی، پشاور ءَ نہ بی، تو کم از کم خیبر پختونخوا ہمے بلوچستان ءِ تہا ہمیشی ترسیل ءَ بل۔ اور سیمی مئے ایش انت کہ بارڈری علاقہ ان کہ ما گو بارڈر را وابستہ آں، مئے رشتہ داری رفتن و آمدن ءِ، یک رفتن و آمدن اشیاء خورد و نوش ءِ۔ اشرا یک مہربانی بکنت، اشی ہمے کہ پابندی تو جتگاں، ہمشانا بلکہ مئے علاقہ تا، ظاہراً کہ مئے علاقہ تا یقین کنے، یا مئے سیلاب یاتا، یعنی پنچ شش ماہ سرا تو یک آرت آٹا ءِ قیمت یعنی 40 کے جی ءِ 10,000 روپی بوتا۔ تو ما گوشن کہ شد ءَ تشود ءَ مارا بارڈر ءَ کلے مارا او 3,000 روپی ءَ کپیت۔ ہمے 40 کے جی مارا شہ ایران ءَ شود ءَ کہ کئیت بارڈر ءِ مردم مارا اے 3,000 ءَ تا 4,000 ءَ کپیت۔ نوں ما شہ کوئٹہ شد ءَ کہ کئیت پہ ما 10,000 روپی، 8,000 روپی ءَ ہما یک تھیلے آرت ءَ کپیت۔ یکے ہمشہ ما گوشتا اور چارمی کراسنگ پوائنٹ ہمے اپروول کہ بوتا ہما سر ءَ گنی، اما گوشن کہ ہما سر ءَ گنا پچ کن تاکہ ہرچنکہ بے روزگار نوجوان آوانا روزگار برسیت اور ملک، ہمے ملک امن، امنیت ببیت اور ہمے ملک تا یعنی بے روزگار کہ سر بسر روزگار بیں تو امن گیشتر بیت اور مخلوق ہما چنکہ کہ اڑ و جنجال ہرچنکہ گیشتر کم کم بینت۔ ٹھیک ہے، باز باز منتواریں میر جیئند ریکی صاحب، رہنما آل مکران رخشان بارڈر ٹریڈ الائنس گپ و تران کنگا۔ مڑادار چاروکاں چونکہ ما گپ و تران کو تو بلوچستان اسمبلی دیما ودی کہ دھرنا دیگ بوتا، آل مکران رخشان ٹریڈ الائنس نیمگا چرشی پد حکومتی وفدے اتکاں گوں ملاقات بوتا، ملاقات آں یقین دہانی کنگ بوتا کہ وزیر اعلیٰ صاحب اور اسپیکر صاحب گوں آنی ملاقات کنگ بی، بلے دو روچ گوستا، ریکی صاحب گوشگا کہ انگت ملاقات نہ بوتا۔ تو ایرانی تیل ءَ چہ ابید ما گندیں کہ اے بارڈر ءَ اشیاء خورد و نوش ءُ وردنی چیز کہ استاں، گوستگیں بازیں وھداں چہ پیداک آں و مکران ءَ نشتگیں رخشان ڈویژن ءَ یا تفتان ءَ، ڈسٹرکٹ چاگی ءَ تو مردمانی گیشتریں کار روزگار ہمے ایرانی اشیاء خورد و نوش ءَ ابید ہمے ایرانی چیز کاں ہمیشاں گوں وابستہ ایں و دومی نیمگا ما گندگا ایں کہ تیل مزنیں کاروبارے، بلے اے وھدا تیل اگاں اسمگلنگ ءِ نام دیگ بی، بلے اشیاء خورد و نوش کہ مہلوک ءِ وردنی چیز ہمودا گوں وابستہ آں، سستائیں نیادا کم نیادا دست کپت و آنی سرا بندشیں و چرشی سبب بے چینی کیفیتیں و پولیٹیکل پارٹیز، منتخب نمائندہ، سول سوسائٹی یا ٹریڈ یونین کہ استیں آنی لوٹ ہمیشیں، بلے ایشی باوجود حکومت کہ استیں ایشی سرا ہچ وڑیں ما گندیں کہ نرم رویہ پیش دارگا نہ ایں و بارڈر ٹریڈ یکشلا بندیں و مہلوک ءِ مزنیں کچے بے روزگاریں۔ امیداں کہ مراگش ءِ وھد پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدے، اللہ ءِ باہوٹ۔